السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن أهل الكتاب من إن تأمنه بقنطار يؤده إليك، ومنهم من إن تأمنه بدينار لا يؤده إليك إلا ما دمت عليه قائما، ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل ويقولون على الله الكذب وهم يعلمون. بلى من أوفى بعهده واتقى فإن الله يحب المتقين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم گوں وتی زی و مرچی و باندات ءَ، گوں وتی دود و رہبند و گوں وتی ہیل و عادت ءَ، گوں وتی نیک و بد ءَ، گوں وتی باسک و باہڑانی ہمت و توکل ءَ۔ گپ و قصہ بوگا اتنت ہما کسانی کہ وتا گوشتش اہل کتاب، بلے آیانی اہل کتاب بوگ پہ ہمے خاطر و ہمے حد ءَ ات کہ آیاں وترا اللہ ءِ رسولی ءِ گورا نسبت داتت۔ آ نسبت کہ حقیقتیں آ پیم ہم نہ، وتی پیما مٹ کرتت، ٹگلینتت۔ و آ کتاب کہ اللہ ایر نازل کرتتنت و ایر آورتتنت، آ کتابش ہم چیکہ گشتاں مٹ و سٹ کرتتنت۔ کتابانی حکم، کتابانی لفظ، کتابانی مقصد، تمام۔ بلے پدا ہم وترش گوشت اہل کتاب۔ بلے چہ ہمے اہل کتاباں وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءِ وقت و زمانگ ات پہ رسول ءِ جہت ءَ، گڑا چہ اشانی تہا دانگ دانگ ہست ات اے پیمیں مردم کہ آیاں اللہ ءِ کرتگیں قول و وعدہانی سرا اوشتگ ءِ جہد کرتنت۔ امانتداری و دیانتداری و اخلاص و تقوی آیانی تہا ہست ات۔ حقیقت ءِ شوہاز ءِ تہا آ مدامی وداری و منتظر ات۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اش کہ دیست، آیاں پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان آرگ ءَ دیر نہ کو۔ و ذاتی ہیل و عادتانی تہا ہم متقی و پرہیزگاریں یک یک دانگ ہست ات و لہتے دز ہم ہست ات۔ ہمایانی ادا بیان و بحث۔ ومن اہل الکتاب من ان تأمنه بقنطار یؤدیه الیک۔ اہل کتاب ءِ تہا اے پیمیں ہم یک یک مردم ہست کہ تو بلاہیں دولتی و سرمایہی و بنمالے و کانے و معدنے چست کنے، آیانی دست ءَ ایر کنے پہ امانتی، ہر سر پورا و تیبگ ءَ تیبگ گوں وتی ہما دپبند ءِ کڑیو کہ ہما ساد و چیرکو کا کارنت وتی دست ءَ۔ اے پیمیں ہم ہست۔ اے پیمینانا تو کمیں چیزے کرا امانت بکنے، بازینے امانت بکنے، دین امانت ببی، دنیائی ببی، ہرچی بی، آ گار نبیت و گار نبوت۔ و ہنچیں مردم بوتگن کہ آیاں اول وا ہما امانت پہ واہنداں سر کرتہ کہ آئی تعلق بوتہ گوں انسانیت ءِ ہدایت و گوں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جہان ءَ تشریف آوری ءَ۔ و اے بلاہیں خبرے بوتہ۔ آیاں ہچ کمی و کوتاہی نہ کرتہ و ایمانش آورتہ و دگرانی ایمان آرگ سبب بوتگ۔ بلے ادا اے پیمیں ہم ہست، من ان تأمنہ بدینار لا یؤدیہ الیک۔ اگر تو یک دینارے کہ بزاں کمکے مال، قنطار اور دینار، قنطار ہما مالا گوشن کہ سکیں زنڈیں مالے بی پہ حد و حساب۔ آ مردم ہمے بلاہیں دولت ءَ گار نہ کنت و کاری واہندار ءَ دنت۔ و اے پیمیں ہما لیز گوچڑ کہ یک دینارے ہم پہ واہند ءَ پدا نئے۔ الا ما دمت علیہ قائما۔ ہاں، یک صورتے کہ بس تامے ببرے۔ وتی تاما و آئی تاما و تمامیناں ببرے، سرے بوشتے و وتا بجنائینے و آرا بجنے و یکی چائی و دو چہ وتا و دو چہ وتا و سئے چہ آئی، اے پیم بکنے، گڑا بلکہ۔ بلے چو پہ ہلو ہالو آ مالا واپس نہ کن۔ اشی وجہ ہم است۔ اے دومی طبقہ کہ اے پیم مردمانی مالاں پہ گوچڑی چیر ترینا، اشی یک سببے ہا۔ سبب چی؟ ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل۔ آیاں گوشت کہ اے بے واہنداں، بے کتاباں کہ ناوانندہیں مردماں تو بے سواد و بے علمیں، اشانی بابت ءَ مارا ہچ جست نہ بی۔ اے حیوان، ما ایشانی جنداں ببریں، ایشانی مالا بوریں، ایشانا ہر پیم تنگ و تکلیف بکنیں، ایشانی بابت ءَ مارا جست نہ بی۔ امیین، امی یعنی ہما کس کہ علمی بے تعلیم۔ پیشندگان دور انچو بوتگن کہ ماتے کٹا تعلیم نہ رستا۔ پمشا مردم کہ بے سواد بوتگن، آیانی نام ایر کنگ بوتا امی۔ بلے اللہ کلام، اسلام تعلیمات کہ اتکگاں، ہمینکہ کہ مردینانا وار و موہ رستا، ہمینکہ جنین۔ بزاں ہر کسی کہ آئی سرا آسمانی کتابے نیاہتا، آ بے سوادے، بے تعلیمے۔ لیس علینا فی الامیین سبیل۔ ویقولون علی اللہ الکذب وهم یعلمون۔ و اللہ بابت دروغ بندنش۔ اے گپے کہ جننتی و نسبت دینت اللہ گورا، در حقیقت اے گپ دروگیں۔ وهم یعلمون، و آ وت ہم زاننت کہ ما اے ہبرارا چہ وتا ساچتا و جوڑ کرتا و اے دروگیں، شرا حقیقت نیست، بلے پدا ہم ہما ہبر سرا اوشتاتتا کہ ما اے امیانا، بے سواد و بے علم و بے تعلیم آنا کہ انتا مستریں نام و نمود و توار عرب ات، ملک اتش، جزیرہ واہند اتاں، ڈڈیں مردم اتاں، وتی زور و قوت و بازو سرا آیانی زند گوزگا ات۔ کسان کسانکیں معاملہ تہا نہ وتی کوشا پرواہش داشت و نہ دومی۔ بلے آدگہ قوم و قبائل کہ کش و گورا ات، آیانی مانا و عربانی مانا اشانی کرا یک ات پہ بے تعلیمی۔ و کسی حساب گوں چمی گوچڑاں گوں کپتیں، گڑا آئی مال شتت بزاں کہ ما وریں بریں ہرچی کنیں مارا جست نہ بی۔ ادا اللہ رب العزت آیانا یک بیہارے۔ بلے آ پیم کہ شما گوشت، آ پیم نہ، حقیقت اے پیم۔ من اوفی بعہدہ واتقی، کسی کہ وتی قول و وعدہ پورا کو۔ قول و وعدہ تورات و انجیل تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام قبول کنگ بابت ہما شرط و شرائط کہ گوشگ بوتگا و ہما قول و وعدہ کہ گرگ بوتگا، ہمایانی پورا۔ بلے من اوفی بعہدہ، کسی کہ وتی قول و وعدہ یا تمام کن، واتقی، و تقوی راہ اختیار۔ تقوی معنی اش بی کہ اللہ ذاتا، ہرچ کارے کہ کننت، پہ ہمائی دوستیا، چہ ہمائی ترسا، پہ ہمائی رضایا ہرچ کننت، گوں ہمائی بکننت۔ خلق خدا کئے کہ پرائنی راضی کنگ ء ناراض کنگ ء کسی پرواہ بدارے؟ ہرچی بی، کور ء دپ بندگ بی، بلے قوم ء دپ بندگ نہ بی۔ بلا من اوفی بعہدہ واتقی۔ کسے کہ وتی وعدہ پورا کرت و تقوی ء راہ زو، فإن اللہ یحب المتقین۔ گڑا حقیقت اش انت کہ اللہ رب العزت گوچڑاں پسند نہ کن، لچ و لیزگاں اللہ قبول نہ کن۔ واللہ یحب المتقین۔ اللہ رب العزت تقواداراں دوست داری۔ و تقواداراں کہ دوست داری، شما نشے آ مردمان کہ مردمانی مالا پہ وتی ہما کتاب نام و بہانہ پولنت ورنت و مردمانا بے بہر کننت۔ آیانی خاطرا اے عذاب، اے عقاب ہست انت کہ اللہ آ دوست نہ بنت و اللہ چہ آیاں اے چیزے جستا کن۔ و آ کساں کہ تقوی راہ اختیار کرتا، اللہ چہ آیانی تقوی عمل راضی بیت و آیانا وژنود کن۔ واللہ یحب المحسنین۔ فإن اللہ یحب المتقین۔ بلا من اوفی بعہدہ، کسے کہ وتی قول و وعدہ ء پورا بکن، گڑا اللہ رب العالمین آئی اے عمل ء دوست دار۔ عہد قول اللہ ء بندگی ہے، اللہ ء رسولانی منگ ہے، ختم نبوت ء قبول کنگ۔ واللہ یحب المتقین، اللہ تقوی دارانا دوست داری۔ معنی ایشیں کہ ہمے کساں کہ وتا اہل کتاب گوشنت و جہانا چہ آیاں اوستے و امیدے داشت، دنیا ء چم پہ ہمایاں سک بوتہ کہ باریں اے کجام راہا کہ روان، ما ہم گوں ہمایانی ہمراہی ء رویں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء سر ایمان کارن، گڑا ما زانیں اے حق ایں، ایمان نیاریں، گڑا ما شک کنیں۔ ان وتی اے حال ہے۔ گڑا جہان ء را آیانی چارگ ء بدلا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء تعلیمات چارگ لوٹاں، آئی فرمان چارگ لوٹاں، آئی عمل چارگ لوٹاں، تو نوں وتی راہ گیشینگ لوٹیں۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و کترہ مئے شمئے دنیا و آخرت خیر و برکت سبب باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔